ابا میݙا مر ڳئے۔ الویندے بلیندے ہݨے نال ٹرا ڳئے، ہݨے تاں صحیح پیا میں تے الویندا اے۔ السلام علیکم چاچا جی۔ چکھے تھی ونڄ، چکھے تھی ونڄ، میں تیݙے سلام دا بکھا ہی نہیں۔ مرو۔ کتھاں دے بڑا تک بس سلام نہ کرے، تیݙے ݙیوݨی آندے۔ چکھے تھی ونڄ، چکھے تھی ونڄ۔ مرو کھاندے وے سر۔ السلام علیکم چاچا جی۔ بے غیرت بندہ کھاندے میکوں، چکھے تھی ونڄ۔ میں تاں کھلا ہی مرے۔ نکلو توں، میں تاں منگے سلام۔ کھاندے وے مرو۔ نکلو توں۔ مرے چھتا دے وڑے، ازئی وڑے، مرے نہ مردے نہ اچھے جی۔ رکھنا سارا، مرے نکل ونڄ کی نہیں۔ ݙیکھ ہاں۔ چکھے تھی، چکھے تھی۔ ہتھ ݙے کے میں مردا پیاں۔ خدا لڳا کے ٻیٹھے میݙے کیتے۔ یار، طبیعت بڑی خراب ہے، بڑے تنگ کیتی کھڑن۔ یار، پاݨی ڈھاؤ۔ وقاص، آ میݙے حالات پتلے ہی نہیں۔ اے ابا کھڑا تیݙے سر کن کھڑا تھیا۔ اچھا، اچھا، ایݙو میݙے کول آندا ہی نو۔ تیکوں مردے واری ہک نصیحت ݙتی ونڄاں۔ لوگ ہݨ ساکوں اتنے گلے ݙیندن۔ او تاں ساکوں سلام ہی نہیں ݙیندا، ہݨ سلام تاں ݙے، زندگی تاں کیا کھٹے۔ اے سلام کوں چھوڑ توں، انہاں میں تیکوں اللہ تعالیٰ ٻہوں وݙا ذہن ݙتے۔ او تے ہن ڳالھ ہے، میں ڳالھ تے کہہ۔ اچھا۔ میں تیکوں ہک نصیحت ݙیساں، میݙی نصیحت یاد رکھیں۔ کیڑھی؟ نصیحت میݙی اے ہے کہ میݙا جیلے اینڈ تھیوے نا۔ ٹر ویسیں جاں توں۔ ہاں، ہاں، تیکوں پہلے نصیحت ہے۔ اچھا۔ جیلے میں مراں تے توں ہک کم کریں۔ میݙی خواہش ہے، میں زندگی تے کجھ نہیں کھٹیا، میں آخرت وچ تیݙے کیتے ٻہوں کجھ کر سڳاں۔ میکوں تاں لڳدا تاں نہیں۔ تیکوں کیویں نہیں لڳدا؟ میں آخرت وچ ٻہوں کجھ کر کے ݙیساں۔ اچھا۔ میں جیڑھے ویلے مراں، میݙے لتاں تے رسا پا کے تے میکوں محلے اچ گھن۔ میں محلے آلیں کوں سلام نہیں ݙتا، متاں میݙے گناہ معاف کر ݙے۔ زندگی تاں کجھ نہیں کھٹیا، مرݨ دے بعد کی کریسیں؟ لیکن تے ٹینشن نہ گھن، تیݙیاں اساں ہک خواہشاں پوریاں کریسوں۔ میݙیاں خواہشاں پوریاں کرے تے میݙی طبیعت ہے نا، مثال میݙا کوئی پتہ کوئی نہیں۔ ہاں، لڳدا اینڈ تاں تیرا اینڈ۔ میں کہیں ویلے ٹر ونڄے۔ اے ابا، کتھے ڳئے تیکوں؟ کتھے ڳئے؟ ابا، کتھے ڳئے؟ خیر ہے؟ او ابا میݙا مر ڳئے۔ الویندے بلیندے ہݨے نال ٹرا ڳئے، ہݨے تاں صحیح پیا میں تے الویندا اے۔ تیکوں آہدا ہے میں موت لڳا نہیں نہ کیتے، میݙا ابا ٹر ڳئے۔ ابا میݙا ٹر ڳئے، ہݨ ایندی میں خواہش پوری کرݨ وینا، محلے دے بندے کٹھے کرݨ، ہݨ کوں گھلے نہ پورے محلے۔ ہیلو، ہیلو۔ کیا کریندے پئے ہو تساں؟ پتر دی میاں یہ کریندے۔ او نو! تہاکوں شرم نہیں آندی؟ تاں کیڑھا کم کریندے پئے؟ ظلم کریندے پئے۔ میت دے اتے اتنی ظلم ہوݨ چاہیدی ہے؟ اے پتر دی کیا خواہش ہے؟ پتر کتھے ہوندا؟ کتھاں ہے اندر؟ کوئی نہیں ٻیٹھا۔ چل، ایکوں گرفتار کرو۔ چلو، چلو، چل، انہاں کوں گرفتار کرو۔ قتل the case ہے، سمجھو۔ سیاست ݙسدی اللہ دا بندہ، اے کوئی گیم ساݙے نال نہ تھیوے۔ اللہ دے ݙیوݨے دار، ایݙو حکومت دے ݙیوݨے دار، اے میں کوں کھلا ݙسدے، عذاب بݨ ڳئے ساݙے پچھے۔ میں گھینوں میت، میں کوں تاں کوئی ݙاݙے دے سر درد ݙسدا ہا، وردی واری کوئی ایہو جہے چکر، میں کوں چکر ݙسدے یار شعیب خان۔ ݙے ڳیا ہووے چکر، ݙس ڳیا ہووے پتر کوں۔ ٻیٹھے ہن، پسیج ڳئے ہن، ٻیٹھے چیک کرو۔ یار، عذاب ݙسدا۔ ہݨ ایندا کیا کرݨا چاہیدے؟ اوندے پتر اوندے گھر ڄلدے ہیں، اوندا پتہ کروینے بھی اوندے پتر دا بھی انہاں دا کیا کیتا۔ اوندا نہ ایندے تے چٹھی پوے نہ انہاں تے پوے۔ اوندے پتر کول جیڑھی حال حقیقت ہے۔ اوندے حال حقیقت دا پچھدے، اگر انہاں دا آپس وچ کمپرومائز تھی ویندے تاں وی ٹھیک ہے، نہیں تھیندا نا تاں انہاں دے تے کوئی نہ کوئی FIR کر ݙیندے۔ ہݨ اساں تاں ڈیوٹی بھگتاوݨی ہے نا۔ ڄلو ڄلدے پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وقاص تہاݙا ناں ہے؟ میرا ناں ہے، میرا ناں۔ اچھا، اچھا۔ ٻہو، ٻہو، ٻہو۔ اچھا، ایویں پیا او تہاݙے جیڑھے نا والد صاحب کوں جیڑھے گھلیندے پئے ہن، اساں انہاں کوں گرفتار کر گھدا ہئی۔ ٹھیک ہے؟ انہاں دا کیا کرݨے؟ تساں آپس وچ فیصلہ کریندے وے، کوئی چٹھی شٹھی مکدے وے، کیا کریندے وے؟ انہاں دی جیڑھی ڳالھ ہے نا پتر، او ݙسو چا۔ اساں فیصلہ کروا اگر تہاݙا فیصلہ تھیندے تاں آپس وچ کر گھنو کمپرومائز، کوئی مسئلہ کائنی۔ جیکر نہیں تھیندا تاں تاں بس۔ ہاں، نہیں تاں کوئی اساں انہاں تے کارروائی کریندے ہیں۔ کدی میرا ابا نصیحت ݙے ڳئے تاں کہ میکوں ٻدھیسن تے پولیس والے انہاں کن چٹھی گھنسی۔ ہݨ سمجھ لڳ، واہ ابا، تیری سوچ توں صدقے، کیا تیرا شیطانی دماغ ہے۔ میں تاں ایویں آہداں جیڑھے پیسے نال ڳالھ مکدی ہے، ٹھیک ہے، ہمسائے ہن، لڳے کتھے۔ کرو لڳے ڄلو تھاݨے۔ انہاں نال جیڑھی ڳالھ بات ہے نا، آپ کرو چا، کیونکہ اساں کریسوں نا، انہاں دے دل وچ آوے یار پولیس رشوت گھندی ہے۔ اچھی ڳالھ کائنی، تساں آپ انہاں ڈائریکٹ کر گھنو، ولا ساکوں ݙس ݙیو، اساں وہاں کارروائی کر۔ ٹھیک ہے صاحب جی، بس میں کل آ ویساں، ٹھیک ہے، تھاݨے تہاݙے، تیری ڳالھ سے چلو مکا کرے۔ ٹھیک ہے، بس ٹھیک ہے، اساں ڄلدے پئے ہیں، کل وت آ ونڄے۔ کل میں آ۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خدا دا نام منو یار، ساکوں بچاؤ یار۔ اساں تے کیڑھے محلے دی اساں تے عزت کیتی ہے یار۔ پتہ نہیں کیڑھے گناہ چ اساں پئے ڳئے یار۔ ݙو جی ساݙے چھوٹے چھوٹے ٻچے نے، اساں تے پھس ڳئے۔ خدا دا نام منو یار، ساکوں بچاؤ یار۔ یار ہݨ میں تاں کجھ نہیں کر سڳدا، میں تاں چٹی جی دے، میں تاں 20 لکھ روپے، 2.5 لکھ روپے ݙیو، ہݨ میں تاں کجھ نہیں کر سڳدا۔ میݙے ابے دا ذہن ہے، میں ابے دے ذہن دے مطابق چلدا پیاں۔ ہاں میرا پتر، اے 20 لکھ روپے گھنو چا۔ ساݙی جان چا چھوڑو، واسطہ ای اللہ دا، لیکن ساکوں جیندے اوں نہیں چھوڑیا تے موئے اس نہیں چھوڑیا۔ قربان تھیواں تیرے پیو دے سر توں ہتھ پھروا چا۔ سمجھ ڳئے؟ اللہ تہاݙی زندگی رکھے، وݙے ذہین ہے تیرا پیو، ویسے تیری پیو دی سوچ توں قربان تھیواں۔ بس بندہ بہت چنڳا ہے، اللہ اوکوں او جا تے پہنچاوے۔